Ah, yeah, what? What are the child? Neo, ba, you are set up. In our Wahakaya, Neo Mosh, I see Gurian or Sachifta. What could be Lano Garoa and Neo? Swah the animal go Briangalana, one Michael Hunter Neo, Macau Lau Halaxi Lander. Sam, all I blow Buffy and your ha. We let the cook with you know Shakai, Minakum Herlocode. Waka waakaas saaxay waxa ku fiican ay war adiga halkaan maanta soo doqsatay waa ku fiican ahaaniyo ilaahay mahadiisa shaqadani uu saak waa ka soo doqsadayo anuu ilaa dadin balaay ahayo ninkii meesha xugumaayo arad uu iska baxniyo lix bilaaf sax tahay ya kana haddii qoysa weyn uu soo xirto sida aan isku dhaamo warada soo farisaniyo war baan ku hayaa walaal haa soo faris way kale Niyo ma hayaa saad maanta Niyo shaqan ku seera saaxib shaqo yaaniga shaqa xafiiska ka soo jira wallahi wallahi no saaxib jiraa haa Niyo meesha dadaa no joogay waxa meesha ana ku joogay ma xafiiski naati madaxweynaha oo xafiiska oo meesha computer ka fadhiisa maanta wadna hanay aamsan Niyo shaqadaas nin adiga ahayn ka baxsan karo jiraa wallahi haa shaqadaas ninkii xataa madaxa u sheega war qaar sheeg Niyo shaqada aniga jabaal ahayn ninka ka cafu ilaahay ma warun baa yar shaxaad ay dilayne meesha soo fadhiye ha gaajo wa qaan isla lacag fiican baaris wax ku filan iyo spot pesa ha taksi aan ka dhigay maanta shaqadu waxa weeye nin ninki no shaqay jiro nin wuxuu ahaa nin iska masaakiin ciyaal laho ninka hada dambaa qasa iska baxa ka mid shaax no keen jiray ani ana shaax asagu geena baadilaadka waxa ma jirto la warna dhajad shaqada ka shimi adii fikra haye horta waxa saxa ku keentay shaqada ha shaqada maxaa gaad waxa shaqada ku keenay waxa shaqada shaqada saa ku keenay ficiicni ma ku keenay iyo inaan tolnimo laan dheer la qolaa qof aan tamaash timin baari yaa qorin qoraad laan dheer oo shaqada saxbana maal tuliga waa iska digniyo shaqada shaqada saas waxa la isheegay dhar baa lagu garay waxa loo dhibto dheeftay lama helo walaal shaqaysan iyo bari hada maanta soo qaato bari tan afarta ma qaadisa lagu kala wadi noo feeri saaxib yar gurigaana soo tim soo ma ya ay tasin niyo I'm not sure if you're a good person. ها ورسو قبيسن يا بح ما انا صوره هي ورر بح ورر العقد صوره سين ورا كوسو حماشين انا اشير العقد شير العقد بقى هذا صوت تاجيرنسي شيرك هذا بحا والله لفا دوخا هذا قتل شير العقد صوره ورا سو قبيسن يا العقد بقى نو صوره سين دول بقى صوره العقد كله عياها كل قيمه بدن ورر حكا صوره ما له دول ترى من حارك دقدا بو في عنا ربنا انا تقنيه ورايني بيع صدادين هاي ورد بيس كش صاحب كار طلب ايه ورا دركو ده oo jeeda plaqto iyo isto kisto mesh kisto nambar aan si aad aanay has ina horti nas ka fiiriyo inuu si fiican u baxay mesh ku shaade oo isku shoo aad go to give me luck bismillah jawab badan wax agarka wadnaha yes war saaxib maxaa ku dhacay maalinta ciyaartana ha ciyaartan 78 kinan leeyahay ee ninka aan maalinta hadana 3 waa u jeeda dalta qaran saaxib fiiri caas kariin oo ciyaar sax tahay ka marisay Tottenham hal gool u lahayd ha sax aan 78 kiba 78 ma 78 ka gool gisaa leeyahay maalinta sax maalinta maalinta waxaan yahay wax maskaxda ka jira anaka wareysan ma kulli aad ala xaal muhiimad waxa ay tootan iga badiyay adrigid badiyay ma faan ugu sheegay xaqiiqda qayb ka maraysay oo gool lagu heeragay waxaan fahmayshin yahay fahmis ma has inaan u dhahay yarta waa taas waa tamaad abba macna ma qalciban okay yarta ma qalci waraysay bis aad araysay sawray horni oo daraa raacan yahay ila darurta leey ka hadlo ya brada tan raawrad naf marhab bal fiir yarta Yes, that's a brother. This is a brother who has VPR.
واي واي ورمانتني نحرس بان صوب بغضي بسم الله والله مانتني والسكيمي ده حافظ الله عندي ريال واسه والله سنتين والله حاسين والله ما كان سوينا مالك استني والله ما كان لبدينا حاسين نوعا ما اكبرتني كل انسان اقو حسين اتليست مركو هذه قاسي دي ما محل انه صار وقلو هذه كلمه كان دقال بمخ اي شيء بربا مشوري هذه والله كان كل شيء استني يا كنا بيرا صار وقلا روح حاس انا يعني اصر قاعد اجري ساكاسي حنا انا هذا شيء انا كيف صار وصلني انا اساسا بدي هواك السودي كيف كيف تكانها ارني ونيك اني ادع اسنا عكس صداو كانيا اني وقتها مش خايه كني ورد كيف تكانيا أرد شيبك يا كبير شغلت شيبك أرد شيبك يا كبير أرد شيبك أرقام بحنا هنا أرد كسب شغلت أرقام بحدية أرد أسكال أرقام هذا مبارنا هنا أرد كسب بحنا يا نيك خوف كان بالأرك بلا عال كا الله بلا عال أنا هنا نبني سورة هذه يا نيك خوف كان بلا عال كا ما عارفين ونيو لعتي ماشي كوتشرتي يا بلايا لو بحين ما هي لو احد كبر اشغالها ولا بحم الله يا سلام ودي وريا لي لعتي ما لا بحي وريني انا لعتي مش لا تاني يا لعتي اسلك نيو ورنيو هاي هذه بس تشد هذيك او عايز ناوي قوي انت انا هذه مش عارف تشوق انت يا شيخ حاسه يا اخي بسكي هرت بسكي سكت برت اعوذ بالله من الدرج وانا انت يا اخي هو وش يعني كان برضه يمكن هو سر لاك هذا اني لعبت هذا اني ديال ما كنت ادري وضاح وكو سو قالت امال اني ما اسي سكن ليش نرت ور نرش يسد انا نحن اني ما نرش اني قد وشغلت عمر تاجر بسم الله الرحمن الرحيم حد محمد جا بس صدق حتى مره انت بس جوي صدق يا اخي بعت انا صدق صدق على مره ورا هو استاوي لعت يوم ما كنت انا كان لعت يسولنا بحوري هذه حتى تشانشي على مش لايمد وحير اصلا انا كان صدق وصدق وربح والله كنت شال ملعقه عاد وبكره شيت انا قال عاد يسنيو باخبرنيو عاد يسي فيري في اخبار مره بكوده يمكن انك عدى هذه مره ساحه هاي عاد يدرس عباره عادي وين دوي ولا برا عيب هاي حق اسك بالنهارده ما يراهم عاد ترى لا دير هاي عيني نك عاد يسي اوكي سي عاد يسنيو صدق سداي باطني اقنع طلعها وضعك كيف عاد قفش اسرح عباره واكرا سي عاد يسنيو عباره جاب كذا هاو بسوق يا وهردو يا ما كان انكش انه انت انك بدناوي حقك شني ما معقول ما افكان قش مرو او لعتي نيو وراي صعبانه في براي وقت وقت لعتي انت اصلا صدق غير ملعاك احد يقولك ما قانع ما قولي انا لعتي انه لعتي سي انت لما هذا باري نورت ما هذا بقى لعتي سي هذا انا اوكيت وبحك باري وانا كمان جبتي اصلا بلاد المتي لو بلاد باتين ساقني لعتك بارني انا فيني انا كودي مي ساقي حافظتي انت
نو ما تان بارني سادي نيو اسبار عادي نيو اسبار عادي انت كنت كان والله ما عاد سو قلي ورخا ما قاي سي لعت بارنيو لبدنا زال كان وادري درا وادا نيو كوستي لبدنا زال سي حطينا نفس جيستين ما عرفت لعت سي اي بار اسبار عبد يعني بر الى ها والله فكر سماد اي بار بك ساي بار انا والله العظيم ما استطعت انت لو باري والله العظيم ما جنبك كجيران والله العظيم ما كنت جيب سماد هذا وانا هذا اسك سو كوينا ما دي غير ما قدر هذا العتي انا انا لعب مسكو غير هذه فيران الى هذه عرنا حق اسبار هذه نيو يبارك كساب بسم الله الرحمن الرحيم وريا بحان اسم تجري الى هاي امرك سبدنا توع مرتو حاسه ما ها مرسين بقى بوحه يلا علي ولا دن قشن صوره بحي بورصه اسكدا فورصه والله عتي عادي تم بقى دخلوا شميا ما يقى وا بقولي كتكي لمركاس كو قانو دنبيا لبا دنبيس ما جيتي سيده لبو عتي انا هتك حنا waa yahay tan waxa ay kali sheeg baa iga qol laa salaam aleekum brother salaam aleekum qaanay horti dii suba waxaan si salaam aan waxaan si salaam soo fiirfiir yaa fiirsa waxaan si salaam aan soo suunaa sheeg haal haal haddii ka soo xad jirteen aan wax soo xadarta yaa haajir suug suug haalle haajir isa soo xadarta haajir adiga haalno yaa haajir adiga haalno waxa hada ismaa amma aniga hada soo xadsab hadi lacag maala wadi waan la haye haaniga ceysin saas waxaan keenay waad digid wax badan anaga xad arunta waa arunta adrinika هذه حال انت توجبني انا قلت لك انا ما وصلت وصلت اكو حد سيرت يا بس تيجي سيرو انك عينك بس تيجي سيرو بس تيجي سيرو انا ما حل انا واحد دولي بيصير خبر حاجه بكري واحد حاجه بكري ها هذه واحد جاك وش هذه شاك ها هذه شاك واحد جاك حاجه بكري تشيلسي وراح هي فيروت انا عرفت اذا طلع هي قال انت جاك وش هذه سبب انت انت قلت لي انا شاك ممكن انا احكي تشيلسي حجينا كوسيري سبب ذلك ما أنا هم نيو تيك توك يوحاس كتير في سوا كتير سوا كان ما تحسوا قت هيك جابك سقطة هاي وكتير تقول أنا عتة سوا لعك كتير من دوار ترتوا هودة أصلا ما صوم مري وعاقف أصلا ما أنت ما أنت ما يلا يلا ساحب وعاقف أنت مستر بح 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 بقول أنا بح فريسا هذا ما هو دائما هيك واحد حيران هيا وفيني يا صورة حالك صورة والله فيني هيا صيف حالك صورة فريسا هذا يعني هذا فريسا دي سامع الله قصة قيحنا ما قوانا حلق قصة أكاسة والله بسم الله قعنت أوفيرة قعنت أي برة تدي ندشة بلاش فاني قاعد سنة سنية وصلت رسالة يا الله عقل لا أنا أعطيك أنا مكاش هذا سكديك نيو ها عفير كان لعيسى نعيسو نعكسة سودوي سنة فيلا واحد واحد بدل ولا أحد فيلا بلاش واحد بدل ولا أحد أنا هو تذكر مش سودوي نوع بس سودوي سنة نيو بري والله لا حدا بردم ولا لا حدا وفير صلى عليه مر قرياس سقفته يعني انا كنا عندنا حكين بس ارنا سيحنا داف لو كلا ودي ارغا اي قرينيو نيجي سلايد ادريس اسيا اول عقل هاي انا يجي هنا حنا انا لعت لها وات عين اسو فيرا ورجاس كاني اسكو درايا انه سينو لعت حكل لي اسو قف كان وحي دلا كسمرني وحنا سني عربه رما